دكتور شيف ستيم، مهندس علاء نبيل، مسز عادل من ساوث افريكا، اتفضلوا يلقوا الكلمه. بليز كم هير. دكتور شيف ستيم، مستر علاء نبيل، مسز عادل. نصر جميعا، نصر جميعا. مسز آدم، مهندس علاء نبيل، دكتور شيب ستين. صدر. Good evening, ladies and gentlemen. I'm honored to be part of this evening. And we are very proud for what Green Eagle Tech, under the leadership of Mr. Ahmed El Sabri, is achieving in Egypt. أهلاً بتشكر جميع الحاضرين، وهي بتقول إن هي سعيدة جداً إن هي موجودة وسطكم النهاردة في الحفلة، وفخورة بالإنجاز اللي وصلت له شركة Green Eagle Tech المهندس أحمد صبري. The floppy sprinkler irrigation system can be seen as the next iteration in the evolution of irrigation. The working of the sprinkler is unique, with no misty formation, and with a very high application efficiency. هو نظام فلوبي سبرينكلر اللي هو داخل في الإنجاز اللي عمله المهندس أحمد. ده نظام بيوفر في المية بدرجة كبيرة، هو يعتبر ثورة. بيعتبر ثورة في عالم الري الحديث، لأنه بيحافظ على النعمة الكبيرة اللي هي المية، وفي الوقت نفسه بيوفر في الطاقة لدرجة كبيرة، فهو يعتبر الجيل الجديد لأنظمة الري الحديث. This offers simulated rain whenever and wherever it is needed. وهذا النظام اللي هو الفلوب سبرينكلر يحاكي في عمله نظام الأمطار، فالواحد لما بيشغله أكنه استدعى الأمطار في الوقت والمكان اللي هو عاوزه. The floppy sprinkler irrigation system embraces the three macro drivers of the agricultural sector, namely water saving, energy saving, and environmental sustainability. والنظام دوت بيهتم بثلاث حاجات اللي هي التوفير في المية والتوفير في الطاقة وتحقيق التنمية الشاملة المستدامة. Green Eagle Tech brought a very unique opportunity for us with our irrigation system by offering solar energy with our system. This gives us a unique advantage over other irrigation systems. شركة Green Eagle Tech قدرت تحقق إنجاز إن هي تشغل السيستم بالطاقة الشمسية دون الحاجة إلى كهرباء أو ديزل أو أي مصدر تاني من الطاقة، فده إنجاز كبير هيغير خريطة الزراعة في العالم كله. We are very proud to be associated with Green Eagle Tech in Egypt, and we are looking with our Egypt partners to make a meaningful contribution in the global agricultural sector. احنا تاني سعداء وفخورين بالعمل مع شركة Green Eagle Tech، ونتطلع إلى العمل على المستوى العالمي من خلال المنظومة الجديدة. Thank you. دلوقتي مستر شيف برضو يحب يقول كلمة. Thank you very much, and I begin by apologizing for not being able to speak Arabic or understand Arabic. بيقول أنا سعيد جدا هنا، ويعني بعتذر على إن أنا مش قادر أتكلم باللغة العربية. And I only really know well two of the awards here tonight. One for the solar-powered floppy sprinkler system, as we know,
and the other for developing saline agriculture and recognizing that there's some very good plants that can contribute to agriculture and the world's food supply through that. يقول ان الانجاز اللي متحقق دوت قدر ان هو يربط بكفاءه عاليه ما بين نظام ري حديث موفر للميه وبين استخدام الطاقه الشمسيه لاداره هذا النظام. الكومبينيشن ده او التكامل ما بين سيستم الري الفلوبي والطاقه الشمسيه ده هيؤدي الى تحقيق الامن الغذائي على مستوى العالم كله. And if those two awards are any indication of the others, which I know very little about, the Arab Women's Journal has done an exceptional job in recognizing new innovations that can really change the world in many ways and save the world. هو بيقول ان شبكة الاعلام المرأة العربية حققت انجاز ان هي قدرت ان هي تدور على الانجازات اللي هتقدر تغير شكل العالم وهتقدر توصل للناس الانجازات في المجالات المختلفة. فشكرا لشبكة الاعلام المرأة العربية. We all know and hear very often these days, we have between 7 and perhaps up to 8 billion people to feed in the near-term future. The global climate change situation is getting more dramatic every day, and if we don't try to address that through these kind of innovations, and address the need to feed people through the innovations of adapting agriculture to saline water, the world is going to be in very big trouble soon. بيقول ان في من 7-8 مليار شخص على مستوى العالم مطلوب ان هم يتحقق لهم الامن الغذائي وفي تحديات كتيره بالنسبه لندره الميه وتغير المناخ. دي كلها بتخلي الإنجاز دوت يصب في مصلحة تحقيق الأمن الغذائي وإيجاد حلول غير تقليدية لمشكلة نقص الغذاء على مستوى العالم. And as a veterinarian, I've learned through the years that as people's income rises and as people get more wealthy, we shift from eating plant-based proteins to meat. And we have to find a way to make meat even cheaper. And these combinations can do just that. هو بيقول ان تحقيق المشكلة دلوقتي مع ارتفاع المستوى المادي لبعض الناس بيحط بريشر على تحقيق البروتين المطلوب لنمو الناس. فمثل هذه الاختراعات والانجازات هتقدر تسد جزء كبير من الفجوة لتحقيق الاكتفاء الذاتي في مجال البروتين. So it's truly wonderful and amazing and so exciting to be part of one ceremony where these two innovations can not only change the world but perhaps save the world. So once again, the Arab Women's Journal has just done an exceptional job with those, and I'm sure all the other awards here tonight. Thank you. هو بيقول ان تحقيق الامن الغذائي على مستوى العالم هو السبيل الوحيد لتقليل الحروب والمشاكل اللي بيعاني منها العالم. فشكرا مره ثانيه لشبكه اعلام المراه العربيه ان هم قدروا يبرزوا هذا الدور اللي هيغير من الكثير من المفاهيم في مجال تحقيق الامن الغذائي بصوره تكاملية ما بين نظام ري يعمل على توفير المياه ويدار بالطاقة الشمسية. شكرا جزيلا.
وطبعا يعني انا مش شايف ان انا اقدر اضيف كتير للي هم قالوه، ولكن برضو دون الدخول في تفاصيل تكنيكال او فنيه، عايزين نفهم الانجاز دوت عمل ايه. كلنا عارفين ان من زمان ان في محاولات ان احنا نستخدم الطاقه الشمسيه علشان نشغل بيها حاجات، فابتدت الاول بان احنا نشغل لمبه او نشغل راديو او نشغل، ابتدت يحصل تطوير للطاقه الشمسيه، ابتدت تشغل حاجات اكتر من كده. الانجاز اللي عملته شركه جرين ايجل تك ان هي قدرت تجيب نظام ري بيوفر في الميه والطاقه، وقدرت تطوعه على انه يشتغل فقط بالطاقه الشمسيه بنسبه 100%. عشان برضو اقرب لكم الانجاز ده للتصور، كلنا بنستخدم العربيه وبندورها بالبنزين، لكن لو تخيلنا كده ان احنا قدرنا نحط جهاز على العربيه وان انا اقدر امشي العربيه دي بكل ما فيها من وزن وناس وامتعه ان هي تمشي بس بالشمس، فمعنى كده ان احنا هنوفر جزء كبير من الطاقه، وده هيغير مفاهيم الزراعه وهيغير من خريطه الزراعه على مستوى العالم، وهيخلي اماكن ما كانتش ممكن ان هي تتزرع بقت تتزرع. احنا دلوقتي بنتكلم على ان احنا عندنا 1.5 مليون فدان عايزين نزرعهم في مصر. انا شايف ان الانجاز دوت ممكن يخلي 1.5 مليون فدان ده 20 و30 مليون، وده شيء بقى دلوقتي قابل للانجاز، فدي هتسبب يعني خير كبير لمصر ولكل الدول اللي هي بتتمتع بالشمس، هتحقق فرص عمل للشباب مهوله مش بس في مصر لكن في كل المنطقه العربيه والشرق الاوسط. شكرا جزيلا لكم. شكرا جزيلا دكتور، شكرا جزيلا مس ادم، شكرا مهندس علاء نبيل، شكرا دكتور شيب. ارحب الان فتاني ان ارحب بالمهندس الاستاذ حسام ثابت رئيس مؤسسه حورس، هو من الشخصيات البارزه ومؤسسته ليها دور كبير وسيرته بركه عمل معنا. انضم الينا الى المنصه الإعلامية المعروفة الليبية الأستاذة صباح سليمان، رحب بها. عضو المجلس الاستشاري بالشركة، وهي مذيعة في عدة قنوات ليبية مشهورة جدا أخيرا التلفزيون الوسط. ونرحب بالأستاذة هناء الزوي أيضا موكلة من قيادات السفارة الليبية في مصر. الآن نواصل برنامج السيدات والسادة، الآن نواصل فقرات الندوة والاحتفالية، والآن مع تكريم الدكتورة شكرية من جمهورية تونس، حيث يقوم معالي المستشار الإعلامي الأستاذ صلاح الدين رئيس الشبكة الست لما زرع أفضل امرأة عربية في مجال الزراعات الاستراتيجية في الصحراء. دكتورة شكرية مراكشي أكرمها المركز الديمقراطي لدراسات الشرق الأوسط في نورث كارولينا، سبق قرابتها الشبكة وقدمنا لها هذا العام في المسابقة وفازت بهذا الدرع لتستحقه عن جدارة، يعمل الجمهورية التونسية وتعيش في مصر ومحبة لمصر، فأنا أنت تسليم الدرع. مراكشي أود أن تلقي على الحاضرين، فتفضل. أهلا بكم الأخوة
اليمنيين بالأخوة الموريتانيين أهلا بكل ليبيا بليبيا أهلا بسوريا أهلا بالمغرب أهلا بكل الضيوف اللي شرفونا في مصر النهاردة في هذه الاحتفالية. وأنا فعلا سعيدة باللي حصل النهاردة وباللي شفته بالنسبة للإنجاز اللي عمله المهندس أحمد وبالأطفال الطلبة الناجحين المخترعين، وده شرف كبير جدا لمصر وأنا فخورة جدا بمصر وبالمصريين. كذلك دلوقتي عايزة أشكر المستشار معتز واللي يعني أوجد لنا هذه الفرصة لنكون موجودين معاكم ويجمعنا كلنا كده، وإن شاء الله إن شاء الله نكون عند حسن الظن وإن شاء الله نشرفه بإذن الله. أنا النهاردة مش هتكلم كتير بالنسبة للزراعات الملحية والغير التقليدية والزراعات الصحراوية، بس هتكلم حاجة بسيطة على الغذاء الآمن، صحة وحياة كريمة. لكن قبل ما نبدأ أي كلام عايزة نقرأ سوا هذه القصيدة لفاروق جويدة: لو لم تكن مصر العريقة موطني لغرست بين ترابها وجداني، وسلكت درب الحب مثل طيورها وغدوت زهرا في ربى بستاني، وجعلت من عطر الزمان قلائدا ونسجت بين حبابها إيماني، فمتى نعيد لمصر بسمة عمرها ما أتعس الدنيا مع الأحزان. مصر الحبيبة يا رفاقي كعبة لا تتركوها مرتع الأوثان، فالعمر ليس بضاعة مسلوبة والعمر ليس بدرهم وغواني، الله يشهد أننا رغم الأسى لم ننس يوما قبلة الرحمن. هذه هي مصر فعلا، عشان كلنا نعلم أن مصر هي منبع الزراعة في العالم، وتلك الثوابت التاريخية كلنا نعرفها، ولم نعلم أن هناك من سبق مصر في الزراعة في تاريخ الحضارات القديمة منذ وجد الإنسان. وكلنا يعلم أيضا أن مصر كانت سلة غذاء العالم في العصر الروماني، كما أن الله سبحانه وتعالى وصفها على لسان سيدنا يوسف حين قال: اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم، صدق الله العظيم، لما وهبها الله من موقع ومناخ لا يوجد لها مثيل في العالم. كل يوم في هذا العصر وفي هذا الزمان الذي نحن فيه، كل يوم يزداد عدد السكان على الأرض، وكل يوم تزداد المياه ملوحة مع نقص في المياه العذبة، كل يوم ينقص مخزون المياه، فنجد أنفسنا أمام أكبر قضية: الأمن الغذائي، مما يجعلنا نفكر ونبحث عن مصادر غذائية جديدة لتحقيق الاكتفاء الذاتي. وتقوم المراكز البحثية حالياً للزراعات الملحية في العالم بأكمله بإجراء تجارب مكثفة لإمكانية الحصول على إنتاجية مناسبة لاستخدام المياه المالحة، سواء كانت مياه أبار أو مياه بحار. توصلوا في النهاية إلى إنتاج نباتات تروى بمياه البحار، وهذه مثل من النباتات التي تروى بمياه البحار، وهي غذاء للعلف الحيواني السليكورنيا. ولكننا رغم ما نعانيه من نقص في الحبوب ونقص في المحاصيل الزيتية والأشجار الخشبية، لم يفكر المستثمرون المصريون في إنتاج هذه المحاصيل الغير التقليدية إلا القليل منهم الذين يعدون على الأصابع،
لقلة معرفتهم بفوائدها. المحاصيل من الحبوب والزيوت اللي بدأت بالظهور في تحفظ بتحفظ شديد جدا هي الكينوا، الدخن، اللؤلؤي، الخروع، الخردل، الجدروفة، المورينجا، السيليكورنيا والكانولا. طبعا هذه أسماء غريبة عنكم وما فيش كل الناس يعرفوها يعني بالنسبة للزراعات دي. لو نجح هذا التوجه وتم تشجيعه من الجهات الحكومية المختصة سوف يغنينا عن استيراد كثير من المنتجات الزراعية والأعلاف الحيوانية ويكون غطاء نباتيا في الصحراء حيث يحسن البيئة ويقلل من التصحر ويوفر الدولارات التي تنفق على استيراد المواد الغذائية سواء كانت للحيوانات أو للإنسان، كما أنها توفر المياه العذبة عن طريق استخدام المياه المالحة أو مياه البحار. إلى جانب توفير الغذاء الآمن طبعا والصحي للحاضر والمستقبل، هذه مثلا زراعة الكثافة. الكثافة هو محصول القرن 21، نقدر نصنع منه النشا، الخضار يكون مطهي بالخضار، كل المخبوزات، الحلويات أيضا كلها، وهي شجرة زي كل الأشجار تزرع لسنة واحدة. صوت يا جماعة، من فضلكم من فضلكم الصوت. الكثافة. هنا دلوقتي عندنا مثل، هي عايزاكم تعرفوا الناس دولت هم بشر أعمارهم 160 عام لا يمرضون. قبائل الهنزة، قبائل الهنزة دول أكثر البشر المعمرين على وجه الأرض. نتساءل لماذا هذا العمر ولماذا هذه السعادة. هو هذه البلد هي تعتبر فردوس لا يرتبط بالعالم الخارجي سوى بممرات وعرة لا تصلح إلا للمشاة. الهنزة يرتفع الجبل ده جبل ريكابوشي فوق وادي هنزة، وده وادي هنزة. طول الجبل ده 7788 متر فوق سطح البحر. هذا الجبل وراه، تقدر تقولوا لي وراه ايه؟ باكستان، شمال باكستان. ده شمال باكستان وهذه هنزة. يحضن هذه المنطقة شعب اسمه البروشو، يتكلمون لغة غير معروفة، البروشيسكي، يعتنقون الإسلام وهم إسماعيليون. نسبة التعليم في هذه القرية 90%. إمارة مستقلة بعد استقلال الهند وباكستان عمرها 900 سنة، تعرف الآن باسم كريمة باد، قريبة جدا من باكستان. متوسط أعمارهم 120 سنة. لا تظهر عليهم أعراض الشيخوخة شكلا وحيويا، رغم أنهم معزولون من بجبال باكستان، إلا أنهم يحظون باكتفاء ذاتي في طعامهم وشرابهم وكل احتياجاتهم. لا يصابون بالسرطان، أطفالهم لا يمرضون، وليس لديهم مشاكل صحية، لا إرهاق ولا قلق ولا توتر ولا سمنة ولا شلل ولا حمى ولا سكر ولا ضغط دم. يستمرون في الإنجاب، يستمرون في الإنجاب حتى سن 70 سنة من العمر بالنسبة للسيدة. يستمروا لغاية دلوقتي، يستمرون في الإنجاب لغاية 70 سنة.
لغاية 70 سنة. أنا شفتهم من الناس. جماعة في فترة حوارية في الآخر. يا ريت اللي مش مهتم نسمع يعني من فضلكم. النظام الغذائي خرافي والضحك أيضا وراء هذه الصحة والنشاط والحيوية لا يحيدون عنه. دائم الصيام، لا يأكلون اللحوم إلا نادرا، يأكلون الفواكه العنب التفاح التوت المشمش وهو الأهم عندهم، الخضر الطازج المسلوق الحبوب النشويه الكاملة مثل الذرة الشعير الدخن والكينوا، كما يأكلون قليل القليل من البيض والجبن واللبن، ويكللون هذا بالمشي اليومي 25 إلى 30 كيلومتر. لا يشربون الخمر، يعيشون شهرين إلى 4 شهور على عصير المشمش، وذلك تقليد قديم عندهم. شعب يتسم بالصحة، عقولهم سليمة حتى آخر أعمارهم. أطعمتهم ليس بها أي مواد كيماوية حافظة. هنا نشوف البنت وهي تتعامل مع المشمش، هنا صابت المشمش عندهم. عرفت هذه القرية التي يبلغ عددها 87 ألف نسمة سنة 1984 بسبب حادثة طريفة جدا من نوعها، هي أنه واحد استوقف الأمن في مطار لندن رجل، هذا هو الرجل يدعى عبد مبندو، وفي جواز سفر تاريخ مولده 1732، ما أثار دهشة الرجل الأمن فحكى لهم عن موطنه الهنزة، ومن هنا عرفت تلك المنطقة، وهذا هو عبد مبندو. النظام الغذائي الآمن إذن هو سر الصحة الجسدية، سر الجمال، سر القوة، سر العمر الطويل، وسر السعادة. هذه بعض الغذاء آمن من المخبوزات الكينوا مثلا، وهذه والكينوا من المنتجات المصرية الآن تنتج في مصر، في صحراء مصر، في بني سويف، في الوادي الجديد، في وادي الملوك، في راس السدر، في كل الأماكن الصحراوية. غذاء آمن أيضا هي مخبوزات الدخن اللؤلؤي، ده الدخن، عيش الدخن، حلويات الدخن، وأكل الدخن، وكل الهنود دلوقتي يأكلوا الدخن، وتونس كمان أكثر غذاء التونسي هو من الدخن. وكل بداية طبعا صعبة لكن لابد منها، فلنتكاتف جميعا ولنبدأ حكومة، حكومات وشعوب وليست حكومة وشعبا. وهذه هي صحراء مصر، وهذا ما انتجته الصحراء، وده في بني سويف. شكرا للدكتورة شبرية المراكشي. هي بتزرع 2000 فدان في بني سويف، وبتزرع مساحات أخرى في وادي الملوك وغيرها، وهي من رواد في هذا المجال.